será deuxième. Et les conseils, donc, vont être out. C'est bon, s'il te plaît. Yousra Jmili, responsable gestion de carrière, diplômée en ressources humaines. J'ai rejoint VACPA depuis 2011. Je pratique le sport, surtout les randonnées. Et bien, c'est mon objectif. Le métier RH consiste à accompagner nos collaborateurs dans l'acquisition, tout ce qui est recrutement des talents, dans le développement, assurer le développement des compétences, tout ce qui est formation, les promotions, la gestion des carrières et l'évolution professionnelle, et aussi dans la conservation, fidéliser et motiver le personnel. Le capital humain est l'un des piliers de VACPA. Et la clé de sa performance et de sa réussite. On est donc avec pas plus de 1500, donc des ouvriers et des ouvrières, et 254. Les femmes avec pas représentent 95%. L'évaluation de la performance. Donc, chose nouvelle pour nous, on est dans VACPA, et surtout dans une entreprise tunisienne, une société multinationale. Rare que les entreprises tunisiennes travaillent avec des KPI. Donc, nous avons mis en place des KPI individuels qui couvrent l'ensemble de l'activité professionnelle du tenant de poste. L'évaluation est faite par l'année. Parmi les principaux enjeux en ressources humaines, surtout dans la société VACPA, la transformation digitale, la rétention du personnel parmi les enjeux de ressources humaines, fidéliser et motiver le personnel, VACPA à fournir un cadre de travail bien organisé et confortable. Parmi les avantages, chez VACPA et le khadem, surtout le khadem l'adi, fakarna fi barcha bach ki yikhdem mertah fi VACPA, yji khom sbiha khad el khadem mtana. يجيو من بعيد شوية من بعيد يعني نقول احنا في الريجيون هنا في ريجيون بني خليط هنا مش في نقول احنا في الفيلاج يعني والارياف اونتر كومي في الارياف دونك فكرنا فيهم كي يكونوا مرتاحين ويخدموا بركدي ويعطيو دو روندومون اكثر دونك وفرنا لهم دي ترونسبور غراتوي باش المرأة تجي مرتاحة. أول حاجة الكارير تبدأ من الريكروتمون، دونك نحاول نحسنوا في الريكروتمون، لا بروسيدور دو ريكروتمون، في الانتيغراسيون كيف كيف، فما ديزاكسيون دونك نقولوا احنا جينيريك، زاد كيف كيف لازم يعرف الكولتور نتاع الشركة نتاعنا، يعرف الكود دو ترافاي، كيفاش نخدموا، الريغلومون انترن كيف كيف، احنا ديجا ان بروجي غادي نخدموا عليه باش كل واحد يعرف غدوة وين ماشي، يعرف روحه غدوة شنو هو البوست نتاعو الجديد، وبيان شنو هما لي تاش اللي باش يتزادوا له، وبيان لا ميسيون الجديدة نتاعو هو كيف كيف، دخلنا سيستيم دانفورماسيون ressources humaines, اللي هي ديجيتاليزاسيون اللي هي مش موجوده برشا نصورها في لي سوسيتي انك يكون عندك ان بورتاي ار اتش كل كولابوراتور عنده ان بورتاي يشوف روحه فيه ينجم ميم هو يجيري الكونجي نتاعو ا ديستونس يجيري لي فورماسيون يبعث دي فورماسيون يبعث بيزون استيم دو بيزون فورماسيون دونك ا ديستونس يبعث بيزون ريكروتمون زيد كيف كيف ما عادش كي انا نبعث باغ ميل وبيان يكون عنده ان دوكيومون ابعث لي وشوف لي انا قداش خديت بورسونتاج قداش النوت نتاعي دونك كل شيء موجود في البورتاي كل شيء باش يشوف روحه باش تكون كل واحد احنا مغرومين برشا يمكن بالفيسبوك توندونس تابيكا كل شيء دونك هذاك الفيسبوك نتاعو اوترومون دي دونك هذيك هي جينيراسيون اللي تو غاديين نخدموا عليها جينيراسيون اكس ايكغيك زيد والفا. لان احنا دي زيت خويما دونك نحسوا بالخدام نعرفوا لازم نعرفوا نحكيوا معاه نوصلوا له المعلومه نسمعوه سورتو بركدا نعرفوا بالضبط شنو يحب يحكي اذا كان عنده ان بروبليم ميم حتى اذا كان ان بروبليم يكون فاميليال زي كيف كيف نحاولوا انه بيرسونيل يعني اوترومون دي دونك نحاولوا انه نحلوا دونك في نطاق نتاعنا بطبيعه المحدود واذا كان بروفيسيونيل اكيد باش نكونوا موجودين باش نحلوا اي مشكل يتعرض له هو الخدام بالنسبه لي احنا هو
هو لا باز دونك دو لا سوسيتي ودي ماناج على لو كابيتال هيومان هي لان دو بيليي دو فاكفام.